السلام عليك يا أبا عبد الله الحسين. السلام عليك يا ابن الرسول الله. السلام عليك يا زهراء يا حسين. السلام عليك يا دواري سكينة بابا جان حسين. السلام عليك يا علي أصغر جان بابا جان حسين. السلام عليك يا أبو الفضل العباس. السلام عليك أكبر جان. السلام عليكم جميعا شهداء كربلاء ورحمة الله وبركاته يا حسين. السلام عليك يا غريب الغرباء. السلام عليك يا معين الضعفاء والفقراء. السلام عليك أيها المدفون بأرض الطوس. السلطان أبو الحسن علي بن مصر رضا ورحمة الله وبركاته يا حسين. السلام عليك يا بكية الله يا إمام يا صاحب العصر والزمان. السلام عليك يا خليفة الرحمن. السلام عليك يا شريك القرآن. متمیان حسین لسام ریزہ دے زمانے امام خمزی کی کربلا کی بوئی دوڑی سکینہ زہرا تبوی لوڑ بھی کد بی بی زینب زہرا تبوی لوڑ بھی ہمو بدغ زی نیود غریبے سلام مولا توقع متمیان حسین زمان امام دیائی تمالی دلے زمزدگارو خمیس ولے زمان امام دیائی تمالی دلے زمزدگارو خمیس ولے ہائی سکینہ سوی سلگے کولے ہوا گشواری مولا مبتلا کے ہی ٹچ مزدگار وہ ظلم کی دلو عباس پاراتنی مشوڑی دلو ہائی کربلا سمکہ پلرزی دوشوا سکینہ کڑی بلور تا غگنا دی ظالم خواگی واری کلی شوے ظالم خواگی واری کلی شوے کشواری خلاصی ورنا دوی شوے ازغار زنگو یا خور تبریک دوار ہی خیر دے تلو قدم بکری شوے ٹٹ مزدگار وی مصبری وی تلو خماشا وڑا بی بی وی متمیانو تو خوی کو ویلو اکریوان ندکڑو ہی مزدگار خو پزڑ وشتلی دے. السلام عليك يا خليفة الرحمن. السلام عليك يا شريك القرآن. عجل الله تعالى فرجك وسال الله كالمحرجك جميعا ورحمة الله وبركاته بر محمد أهل بيت محمد صلوات.